بیانیہ دے اتے تساں پتے بھئی ٹائم نہایت ہی مختصر ہوندے، ٻہوں زیادہ مختصر ہوندے، بس انتصاری نال پیش کرݨا پوندے۔ اپݨی حاضری دے چھکے ٻولو سبحان اللہ۔ ہائے کھاندے پئے سارے جہاں صدقے تیری نعلین دے۔ جیڑھے سئیں دی نعلین دا صدقہ کھاندے ہو، اوہے ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ کھاندے پئے سارے جہاں صدقے تیری نعلین دے، دو جڳ لہا سڳدا نہیں قرضے تیری نعلین دے۔ کھاندے پئے سارے جہاں۔ کوئی کیا سمجھ سڳسی بھلا عظمت تیری دستار دی، عظمت تیری دستار دی، جیڑھے سمجھ پائے نہیں رتبے تیری نعلین دے، کھاندے پئے۔ آخری شعر سماعت فرمائیسو، ذرا چھکے آکھو سبحان اللہ۔ ملکوت دا سردار وی سدرہ تے ونڄ کے کھڑ ڳیا۔ ملکوت دا سردار وی سدرہ تے ونڄ کے کھڑ ڳیا۔ جبریل توں اولے جو ہن، جبریل توں اولے جو ہن رستے تیری نعلین دے، کھاندے پئے سارے جہاں صدقے تیری نعلین دے، کھاندے پئے۔ یاسر قسم رب پاک دی، ݙیوے اگر میکوں کوئی۔ میکوں لڳدے تہاکوں سمجھ نہیں ٻیٹھا نا کلام دی۔ رچ کے آکھو سبحان اللہ۔ یاسر قسم رب پاک دی، ݙیوے اگر میکوں کوئی، گھنساں نہ میں اے ݙو جہاں، اے گھنساں نہ میں اے ݙو جہاں، بدلے تیری نعلین دے، گھنساں نہ میں اے ݙو جہاں، بدلے تیری نعلین دے، کھاندے پئے سارے جہاں صدقے تیری نعلین دے۔ نعرۂ تکبیر۔